پيارا ٻارو! اڄ اسان ڇهين سبق جو لفظ صوف پڙهنداسين. هي لفظ ٽن اکرن ٻن آوازن جو ٺهيل آهي. هجي پڙهڻ جو طريقو، صاد وا پيشا سو، في زبر ف، صوف، حي زير هي، صاد وا پيشا سو، في زبر ف، صوف، القمد وا هي زير هي، نون زير ني، آهن. صوف وڻ جو نالو آهي ۽ ان جي ڦر کي صوف چئبو آهي. صوف گرامر ۾ اسم آهي ۽ صوف عدد جمع آهي. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا.